قل لي انت امازيغ، عشت كيفاش عشت la qualification؟ كنت معنا، تفرجت الماتش؟ كنت في فرنسا؟ كنت في فرنسا، انا ما شفتوش الماتش parce que نهار ما تمسخرش. والله كنت خدام. لا لا، نحبسوا l'émission هكذا، على بالك ما شفتش الماتش. ما شفتوش، ما شفتوش en direct en tout cas، ما شفتوش كي تلعب. كنت خدام. هو يحب مصابه، يعني نحات لك la pression. انا ما كانش عندي la pression. انا واش عجبني في هذا الماتش c'est que كان واحد الخوف عند les Algériens، y avait une crainte هكذا، كنا خايفين واش راح يصرى، ومن بعد شفت واحد الفرحه. ça fait longtemps ما شفتش هذا الشعب هذا فرحان هكذا، ça fait longtemps ما شفتش هذه البلاد تشطح وتغني كيما هاد les joueurs هذوما اللي جازوا. malgré كنت لهيه، كنت نسمع، انا من لهيه من فرنسا كنت نسمع 1 2 3، déjà معمره ب les Algériens، و même وين نسكن شغل غير قلبوها تما. قلبوها، تقلبت. même هنا يعني. mais قعدت واحد الفرحة même في انترنت، même في les journaux، même voilà كاع les médias ils ont relayé une information de bonheur algérien، parce que انا كرهت في الخارج ولاو كيهضروا على الجزائر، يهضروا غير على les scoops négatifs، غير صرات هادي، كاين هادي، كاين هذا. pour une fois وراو الناس يشطحوا ويغنيو، انا ça me fait plaisir كي نشوف شعبي يغني وفرحان. bien sûr، ça fait plaisir. même دروك، même قبل avant ال qualification ولات الناس déplacer بال maillot national، donc هذه حاجة مليحه. الناس ولات تروح en Europe ب tricot تاع l'équipe nationale. C'est avant، mais maintenant دروك تما. تسمى normal. دروك normal، كيما انت راكي normal. انا normal، cool. وسيلة، قولي لي، انت غطيتي اهم حدث في هاد les éliminatoires، اللي هو غطيتي الماتش الاخر مع مصر في مصر في القاهره، وغطيتي الماتش تاع الخرطوم. احكي لي شوية وشنو رايك، ولا قولي لي وشنو رايك في الماتش اللي تلعب في خرطوم beaucoup plus. Je sais pas الا شفتي في الحصص تاعنا الرياضية اللي جازو في التلفزيون الجزائري، وريت un petit peu le film du match، وكل واحد كيفاش تشوف، سليمان شاد في راسو، معصب راسو، خالد معصب راسو. C'est vrai، كانت la panique، كان stress. خاصة غير بعطت على القانون الاخر، يا ربي يا ربي شوف فينا صيفي، يا ربي حنموت. Des images, لو كان نعاودوا on va les revoir dans quelques années، c'est historique، c'est des images اللي تاريخيه. تقول يا كي قاعدة فوق النار، c'est-à-dire الفرحة مع زدنا خفنا تاع ضربه مصر، كنا خلاص كما قلت لك الرجال رابحين والاخرين بين هذه وهذه، donc alors ما تقولوا خلاص خلاص ما تفرحوش، مازال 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 ما خلصش الماتش، زيدوا صبروا شوية. Donc pour moi c'est des moments يعني inoubliable. C'est vrai que c'est un match, c'est une qualification, mais l'histoire تاعها je pense كل واحد فينا كان نحكموه يكتب un livre، كتاب، ولا لازم حصة كامل تحكيها avec les détails. المهم on est en Coupe du Monde. On va jouer la Coupe d'Afrique ان شاء الله في جوان. La Coupe du Monde c'est le plus important. قلت لك هذا هو الاهم. الجرحه كنت تنجرحي. ما تحسلهاش. الفرحة هذه تنسي. Notamment خالد فاتت له. خالد، انت كيفاش la 43 minute ماركا عنتر يحيى، كيفاش عشت هذيك la minute؟ Avec naturellement، parce que انا كنت على بالي الماتش مازال ما كملش. ايه، ما 43 مازال. لا، مازال مازال، donc là rien du tout. Les dernières minutes, c'était difficile ça, parce qu'on avait peur que ça se reproduise ce qui s'est passé au Caire, كيما نقول égaliser في le temps mort. Donc c'est très difficile, mais après on a savouré والحمد لله. نقول لكم حاجه، قولوا لي تعرفوا مع من طحنا؟ ما نقولش. قولي قولي. نقول خليني انت. انتم كيفاش راكم تقيموا تصفيات، ال parcours تاعنا، المشوار تاع المنتخب الوطني في هذه التصفيات، تصفيات المونديال وتصفيات كاس افريقيا؟ Vas-y، honneur aux dames، وسيله. Il faut pas sous-estimer n'importe quelle équipe. انا نقول كما قال سليمان، لازم الواحد يكون واقعي، il faut avoir les pieds sur terre. C'est vrai qu'on a des jeunes، des professionnels، عندنا des joueurs algériens يلعبوا هنا في النوادي الجزائريه، وعندنا لاعبين اللي ils évoluent à l'étranger في les clubs européens. ما نساوش بلي y a une certaine maturité، كاين عندهم l'expérience، كيما سليمان لعب la Coupe d'Afrique، لعب مع JSK في 2000، 2001، les finales trois fois. Je pense Khaled aussi عنده un parcours très intéressant مع les clubs تاعو كي كان en Europe. Voilà. زاوي الحمد لله ربي عطالو. شاوشي شاوشي. اه ماشي زاوي. ماشي زعما مش بالك. C'est باش يفطر شوية. Donc il a كما نقولوا il a eu la chance، il est bien entouré مع لوناس قواوي، عطالو شوية وعنده une assurance et tout. كي تشوفي في ال tirage au sort، les équipes تاعنا ils sont tous، les équipes اللي طحنا معاهم ils sont tous respectueux، ils ont de l'expérience. مازال ما لحقناش tirage au sort، نهضروا على لعبنا معاهم شغل المشوار. Ah, le مشوار. تانيك, on n'a rien à dire. C'est des équipes de grande envergure. شفنا une grande équipe. Eh, la Zambie, شفنا le Rwanda. Voilà, Rwanda. شفنا l'Égypte. Donc c'est des équipes qui نقولوا au contraire, c'est ça. وحنا ما كناش طماعين، كنا à chaque fois ندخلوا un tour نقولوا معليش. طبعا. ربي يحفظنا بعين ان شاء الله. نزيدوا نزيدوا واحد. Voilà, donc je pense qu'on a fait un parcours honorable. Honorable. انت ال parcours كيفاش المشوار نتاعنا كيفاش تقيمه في التصفيات؟ Parce que كما يقول لك كانت ضغط علينا بزاف. احنا الحمد لله عرفنا نجيو المقابلات هذو اللي تاهلنا فيهم الى المونديال وكاس افريقيا. يعطيك الصحه. بلا مزيه. صحيت. على بالكم مع من نلعبوا في المونديال؟ C'est logique. ما على بالكش، ما على بالكش ال groupe. يا انا نروح صاي، ما على بالكمش. خالد يا قلنا ال groupe شكون؟ L'Angleterre, États-Unis ou Slovénie. États-Unis. الليله. Slovénie, l'Angleterre ou. لعبوا مع شرهم العيد شكون؟ قليعه. شنو العيد؟ عيد عين مليله. انا مليله. وبن طلحه. وبن طلحة. وبن طلحه، les équipes fortes. بصح قبل ما Faut pas les sous-estimer. بصح قبل ما تهضري على coupe نهضروا على coupe d'Afrique d'abord. تهضري على coupe d'Afrique parce que اصبر، دوك نهضروا على coupe d'Afrique. راني جاياتك تا شحال تزرب. على بالي علاش. لا، على بالي علاه. تسمى قلنا انجلترا، l'Angleterre، les États-Unis. Yes. Yes. وعندنا la Slovénie. صح، حنا عندنا اليوم الفدا. صالح بيكام تاعنا تاع ترى ما ترى، جا صالح بيكام وراهو معول عليكم في ركن ترى ما في صحافه. Hello everybody. Hello. Can you stay with you, please? Yes. لا لا. خليها. يا عمي يعني. Yes. Sit down. Hello. فوزي تكفيكم You بلاصه. Algerian لا. people. لا لا. You Algerian people راكو دايرين حالة. انتوما قال لك les Algériens كم دايرين حاله. Sorry, my Arabic is so bad. قال لك الله يحفظك. قال لك بارك الله فيك. بارك الله فيك قال لك. لا، راه يترجم لي عن بالو صاحبي كام شغل هو يقول لي نتصور معك مور l'émission، قول لي بلي انا صالح. OK، هذا صالح برك ما You شاوشي، me ديفيد بيكام، واحد ما على بالو بيا in لندن. قال لك انا مع واحد ما على بالو بيا في لندن. تصورك أنا بيكام. Partout partout. وليت نمشي برا واحد ما يجي يتصور معايا. علاش؟ كاع شاوشي شاوشي. I don't know. My wife فيكتوريا قال قالت لك لي مرته فيكتوريا قالت له اش قالت لك؟ لازم تصور معي جوهانسبورغ وشوفي لا ماشي مزوج باش. قالت له جيب لي شاوشي نتصور. Non. قالت له. C'est Spice Girls قعدت وحده حوريه مازال ما تزوجتش. حريه، قولها غير c'est pas la fin، قولها برج منايل ça y You are مزوج شوشي؟ Yes. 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 شحال عندك من اطفال؟ دارت له مشكله. كاين اطفال؟ دارت له مشكله. درت له مشكل دوكا. قول لها باللي ما تزوج. ما تزوج. ما كان لها. ما تدورش. ما تدورش به، وصل لها الكلام ولا بعث لها SMS. I don't speak your language. I'm sorry. Yes. قال لك ما نهضرش اللغه نتاعك. باين باللي تاكل فريت. Thank you. هيا. بالك راني نتمسخر كي قلت لك لندن راهي كاع بتصوركم منا، نخليك تشوف يلا نشوفوا. دليل. OK، شوف معنا. يا روح شوف. يا فرحة مكمولة، يا دعوة مقبولة.